ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى چىسلا 2023-يىل 8-ئاينىڭ 5-كۈنى، ۋەتەنداش، ھەپتىگە شەنبە. ئەمدى لېكسىيە ياكى مۇھاكىمىنى داۋاملاشتۇرىمىز. ئەمدى بۇ يەردىكى يېڭى تېما ئەمەس. سىز، بىز سۆزلىشىپ كېلىۋاتقان كونا تېما، لېكىن بۈگۈنكى ماۋزۇ كونكرېتلىققا ئىگە، ۋەتەنداش. بۇ ماۋزۇ نېمە دېسىڭىز، ئەۋۋەل مۇنداق، ئامېرىكا جۇڭگو مۇناسىۋىتىگە باغلىق يېڭى خەۋەر. ئامېرىكا جۇڭگو ئىككى گۇرۇپپا قۇرىدىغان بولدى، ئىككى خىزمەت گۇرۇپپىسى قۇرىدىغان بولدى. ماۋزۇلۇق خەۋەر 8-ئاينىڭ 4-كۈنى ۋەنۋى تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ئامېرىكا جۇڭگو نوپۇزلۇق ئەمەلدارلىرى مۇشۇ ھەپتە ۋاشىنگتوندا ئۇچراشقاندىن كېيىن، ئەنگلىيە پۇل مۇئامىلە گېزىتى 8-ئاينىڭ 4-كۈنى خەۋەر قىلىپ مۇنداق كۆرسەتتى. ئىككى تەرەپ يېڭى مۇناسىۋەت يوللىرىنى ئېچىپ، تالاش-تارتىش بولۇۋاتقان مەسىلىلەرنى ھەل قىلىدۇ. كۆردۈڭمۇ؟ تالاش-تارتىشتىكى ياكى تالاش-تارتىش بولۇۋاتقان مەسىلىلەرنى ھەل قىلىدۇ. بۇ ئامېرىكا جۇڭگو مۇناسىۋىتىنى مۇقىملاشتۇرۇشقا يېتىپ كەلگەن ئىجابىي سىگنالدۇر. جۇڭگو تاشقى ئىشلار مىنىستىرلىكى شىمالىي ئامېرىكا مېھمان كۈتۈش مەھكىمىسىنىڭ باشلىقى ياڭ تاۋ 7-ئاينىڭ 31-كۈنى ۋاشىنگتوندا ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەھكىمىسى ئاسىيا تىنچ ئوكيان ئىشلىرى بويىچە ياردەمچى دۆلەت ئىشلار كاتىپى دەنىيېل كىرتېنبرىنك ۋە ئاقساراي دۆلەت بىخەتەرلىكى كومىتېتى جۇڭگو ۋە تەيۋەن ئىشلىرى بويىچە نوپۇزلۇق ئەمەلدار سارا بىرام بىلەن سۆھبەت ئۆتكۈزۈپ، ئارقىدىنلا بەش بۇرجەكلىك بىنا 8-ئاينىڭ 2-كۈنى، جۇڭگو كومپارتىيە ئارمىيەسى قۇرۇلغان كۈنى جۇمۇ، ھېسابتا بىرىنچى، ئىككىنچى كۈنى، ياڭ تاۋنىڭ ئامېرىكا دۆلەت مۇداپىئە مىنىستىرلىكى ھىندى تىنچ ئوكيان ئىشلىرى ياردەمچى دۆلەت مۇداپىئە مىنىستىرى ئېلى رەيتنېر بىلەن كۆرۈشكەنلىكى توغرىسىدا خەۋەر ئېلان قىلدى. بەش بۇرجەكلىك بىنا. پۇل مۇئامىلە گېزىتى خەۋەردار كىشىلەرنىڭ سۆزلىرىدىن نەقىل كەلتۈرۈپ مۇنداق كۆرسەتتى. ياڭ تاۋ بىلەن كرىتېنبرىنك سۆھبەتلەشكەندە، ۋاشىنگتون بىلەن بېيجىڭ ئىككى خىزمەت گۇرۇپپىسى قۇرۇپ، ئاسىيا، تىنچ ئوكيان رايونى ماۋزۇلىرىنى ۋە دېڭىز ئىشلىرى ماۋزۇلىرىنى مەركەزلىك بىر تەرەپ قىلماقچى بولدى. چۈشەندىڭىزمۇ؟ ئىككى خىزمەت گۇرۇپپىسى قۇرۇپ، بىرىنچىسى ئاسىيا تىنچ ئوكيان رايونى ماۋزۇلىرىنى، ئىككىنچىسى دېڭىز ئىشلىرى ماۋزۇلىرىنى، شەرقىي دېڭىز، جەنۇبىي دېڭىز دېگەندەك دېڭىز ئىشلىرى ماۋزۇلىرىنى بىر تەرەپ قىلماقچى بولدى. بۇ ئىككى خىزمەت گۇرۇپپىسى كەتتىما؟ ئەمدى سىز بۇ يەردە بىلىڭكى، ئاسىيا تىنچ ئوكيان رايونى ماۋزۇلىرى. بۇنىڭ ئىچىدە تەيۋەن بار، خوڭكوڭ بار، تىبەت بار، ئۇيغۇرىستان بار، ۋەتەنداش. بۇنىڭدىن باشقا ئاسىيا تىنچ ئوكيان رايونى نېمە ئىش بار ھازىر؟ ھېچقانداق ئىش يوق. ھازىر ئاسىيا تىنچ ئوكيان رايونىدىكى مۇھىم مەسىلىلەر، باشتا ئېيتقاندەك، 2021-يىل 3-ئاينىڭ 18-، 19-كۈنى ئۆتكۈزۈلگەن ئالياسكا يىغىنىدا ئۆتكۈزۈلگەن يىغىن دېگەندەك، دۆلەت ئىشلار كاتىپى ئانتونى بلىنكېن جاكارلىغاندەك، ھەم يىغىندا سۆھبەتتە، ھەم تاشقىرىدا مۇخبىرلارغا جۇڭگو ئوتتۇرىسىدىكى، ئىككى دۆلەت ئوتتۇرىسىدىكى مەسىلىدە، مەسىلەن، ئۇيغۇرىستان، خوڭكوڭ، تەيۋەن ھەرگىز جۇڭگونىڭ ئىچكى ئىشى ئەمەس. دېمەك، بۈگۈن بۇ يەردە خىزمەت گۇرۇپپىسى قۇرۇپ ھەل قىلىدىغان ماۋزۇنىڭ بىرىنچىسى ئاسىيا تىنچ ئوكيان رايونى ماۋزۇلىرى ئىكەن. دېمەك، بۇ ماۋزۇلار مۇقەررەر ھالدا مۇشۇ گۇرۇپپا، خىزمەت گۇرۇپپىسى ھەل قىلىدىغان مەسىلىلەر قاتارىدا بولىدۇ، ۋەتەنداش. مۇقەررەر. بۇ تۆت مەسىلىدىن باشقا ھازىر ئاسىيا تىنچ ئوكيان رايونىدا نېمە ئىش بار؟ بىرمادىكى قوراللىق ھەرىكەتلەر بۇ، ئۇنىڭ كەينىدە جۇڭگو بار. ئۇ مەزگىلدە ھەل بولىدۇ. ئۇنىڭدىن باشقا نېمە ئىش بار؟ مۇشۇ مەسىلە. ئەمدى يەنە دېڭىز ئىشلىرى ماۋزۇلىرىنى ئىككىنچىسى مەركەزلىك بىر تەرەپ قىلماقچى بولدى. شەرقىي دېڭىز، جەنۇبىي دېڭىز، مۇشۇ دېڭىزلارغا ئىگىلىك ھوقۇق تەلەپ قىلدىغۇ جۇڭگو. بۇنى ھەل قىلىش كېرەك ئەمدى. ئىككى تەرەپ خىزمەت گۇرۇپپىسى قۇرۇپ ھەل قىلىش كېرەك. بەلكى يەنە ئۈچىنچى خىل خىزمەت گۇرۇپپىسى قۇرۇپ، تېخىمۇ كۆپ ساھەلەردىكى ئىشلارنى بىر تەرەپ قىلماقچى بولدى. تېخىمۇ كۆپ ساھەلەردە مۇشۇ ئوتتۇرىدا سۆزلىنىپ كېلىۋاتقان نۇرغۇن ئىشلار، مەسىلەن، پىنتەينى مەسىلىسى، مەسىلەن، كىلىمات ئۆزگىرىشى مەسىلىسى، مەسىلەن، يەنە شۇنىڭغا ئوخشاش كىشىلىك ھوقۇقنىڭ باشقا خىللىرى دېگەندەك. مانا ئۈچ خىل خىزمەت گۇرۇپپىسى ھازىر قۇرۇلدى دەپ پەرەز قىلىڭ، ھە؟ خەۋەردار كىشىلەر تولۇقلاپ مۇنداق كۆرسەتتى. بۇ تەكلىپ تېخى مۇقىملاشمىدى، يەنە ۋاقىت ئاجرىتىپ ئويلىنىشقا توغرا كېلىدۇ. گەرچە ئىككى تەرەپ بىر قاتار سۆھبەتلەر ئارقىلىق نىشانى ئېنىق بولغان، لېكىن قول تۇتىدىغان مەسىلىلەرنى ھەل قىلسىمۇ، لېكىن ئامېرىكىنىڭ ھەر نۆۋەتلىك ھۆكۈمەتلىرى جۇغلىغان، توپلىغان رەسمىي سۆھبەت ئالاقە يوللىرىنى قايتا قۇرۇش نىيىتى يوق ئامېرىكانىڭ. ما گەپكە دىققەت قىلىڭ، ھەي ۋەتەنداش، ئامېرىكىنىڭ ھەر نۆۋەتلىك ھۆكۈمەتلىرى تەييارلىغان، جۇغلىغان سۆھبەت ئالاقە يوللىرىنى ئەسلىگە كەلتۈرۈش نىيىتى يوق. بۇ يوللار قانداق يوللاركەن دېسە، ھازىر گالاگېر، پەۋقۇلئاددە كومىتېتنىڭ رەئىسى، ئاۋام پالاتاسىدا گالاگېر قاتمال سۆھبەت، قاتمال نەتىجە دېدى. ئەمدى بۇنى پىرېزىدېنت جو بايدېن ھۆكۈمىتى ئۆزى ھەم ھېس قىلدى ياكى ئاللىقاچان بىلىپ بولدى باشتىن باشلاپ. ئەمدى بىزگە قۇرۇق سۆھبەتنىڭ ئولتۇراپ سەن ياخشى، مەن ياخشى دەپ سۆھبەت قىلىدىغان ئىش تۈگىدى. جەريانمۇ تۈگىدى. پەقەت ھەل قىلىش باسقۇچىغا كىردى. مانا نۆۋەتتىكى ھېساب ئۈچ خىل خىزمەت گۇرۇپپىسى قۇرۇش، مەسىلىلەرنى ھەل قىلىش باسقۇچىغا كىردى. ئاقساراي دۆلەت بىخەتەرلىكى. سابىق جۇڭگو موڭغۇلىيە تەيۋەن ئىشلىرى مۇدىرى. تەيۋەن ئىشلىرى مۇدىرى. بروكىنگس تەتقىقات ئورنىنىڭ مۇتەخەسسىسى رايان خەس مۇنداق كۆرسەتتى. ئامېرىكىنىڭ سۆھبەت ئۈچۈن سۆھبەت قۇرۇش نىيىتى يوق. كۆردىڭىزمۇ؟ خۇلاسە. ئامېرىكىنىڭ ئەمدى سۆھبەت ئۈچۈن سۆھبەت قۇرۇش نىيىتى يوق جۇڭگو ھۆكۈمىتى بىلەن. ئامېرىكا ئۆتمۈشتىكىدەك رەسمىي دىيالوگلىشىش يوللىرىنى قايتا ئەسلىگە كەلتۈرمەيدۇ. دېمەك، ئۆلۈك جەريان، پاسسىپ جەرياننى ئەمدى ئامېرىكا تەكرارلاپ ئولتۇرمايدۇ. ئەسلىگە كەلتۈرمەيدۇ. سۆھبەت دەيدىغان، سۆھبەت ئۈچۈن سۆھبەت دەيدىغان ئىشلارنى ئەسلىگە كەلتۈرمەيدۇ. پىرېزىدېنت جو بايدېن ھۆكۈمىتى ئۆتمۈشتىكىدەك ئامېرىكا جۇڭگو ئالماشتۇرۇشنى ئەسلىگە كەلتۈرۈشكىمۇ يول قويمايدۇ. مەسىلەن، قانداق ئالماشتۇرۇش؟ دىپلوماتىك ئالماشتۇرۇشلار، يەنە باشقا سودا بار، بۇ ئالماشتۇرۇشلاردەك. ئالماشتۇرۇشلار مەسىلىسىنىمۇ بۇرۇنقى ھۆكۈمەتلەر جۇغلىغان تەجرىبىلەر بويىچە جۇڭگو بىلەن دىيالوگلىشىشنىمۇ، سۆھبەتلىشىشنىمۇ، سۆھبەت ئۈچۈن سۆھبەت قويۇپلا، سۆھبەتلىشىپ قويۇپلا ئورنىدىن تۇرۇپ كېتىدىغان ئىش ھەممىنى بۈگۈن سۈپۈرۈپ تاشلىدى. پىرېزىدېنت جو بايدېن ھۆكۈمىتى بۈگۈن رەسمىي، يەنى كونكرېت مەسىلىگە ئۆتتى. يۇقىرىدا كۆردۇق، ئۈچ خىل خىزمەت گۇرۇپپىسى. بىرىنچى، دېڭىز ئىشلىرى خىزمەت گۇرۇپپىسى. ئىككىنچى، ئاسىيا تىنچ ئوكيان ئىشلىرىغا باغلىق مەسىلىلەرنى ھەل قىلىش خىزمەت گۇرۇپپىسى. كۆردىڭىزمۇ، ۋەتەنداش؟ سىز شۇنى پەرەز قىلىڭكى، ئەمدى بۇ ئارىلىقتا كەلگەن ياڭ تاۋ، ئۇ بىر قېتىم بۇ مۇشۇ مۇھاكىمە، مۇشۇ ماۋزۇلاردا سۆزلىشىپ قايتتى دەيلى. ئەمدى ھازىر يا بارىمەن، يا بارمايمەن دەپ جاۋاب بەرمەيۋاتقان ۋاڭ يى يېڭى مىنىستىر، تاشقى ئىشلار مىنىستىرى ئامېرىكىغا كەلسە، دېمەك، بىز تۈنۈگۈن نېمە دېدۇق؟ ئەمدى قۇرۇق كېلىدىغان ياكى يەنە سۆھبەت ئۈچۈن قۇرۇق گەپ قىلىدىغان، تۈگىدى ئەمدى ئىشلار، مانا تۈگىدى. كونكرېت مەسىلىنى قانداق ھەل قىلىسەن؟ مەسىلە مۇشۇ. تۈنۈگۈن دېدىكقۇ، 2 يىل ۋاقىت بەردى ساڭا ھېسابتا. ئالياسكا يىغىندىن كېيىن ساڭا 2 يىل ۋاقىت بەردى، سېنى ئورۇنلاشتۇرۇۋال، تەرتىپكە سېلىۋال دېدى. سەن بەلكى بۇنى ئاياغلاشتۇردۇڭ، ئەمدى كونكرېت ھالدا ئولتۇرۇپ سۆزلىشىسەن. كونكرېت مەسىلىلەرنى ھەل قىلىمىز. مەخسۇس خىزمەت گۇرۇپپىسى قۇرىمىز، بىرلەشمە. ياكى بېيجىڭدا بولىدۇ ئورنى، ياكى ۋاشىنگتوندا بولىدۇ، ياكى ۋاشىنگتوندا، ياكى بېيجىڭدا ئوخشاش ئورۇندا بولىدۇ. خىزمەت گۇرۇپپىسى قول تۇتۇپ ئىشلەيدۇ. مەسىلە ھەل قىلىمىز. كۆردىڭىزمۇ، ۋەتەندىشىم، پىرېزىدېنت جو بايدېننىڭ سىياسىتى، تاشقى سىياسىتى، جۇڭگو بىلەن بولغان تاشقى سىياسىتى ئاللىقاچان مۇشۇ دەرىجىگە كەلدى. ھېسابتا ئەمدى كونكرېت ئىشلەش. تەيۋەن مەسىلىسىدە كونكرېت ئىشلەش، خوڭكوڭ مەسىلىسىدە كونكرېت ئىشلەش، ئۇيغۇرىستان مەسىلىسىدە كونكرېت ئىشلەش، تىبەت مەسىلىسىدە كونكرېت ئىشلەش. بۇرادەرلەر، ھەرگىز سېنىڭ ئىچكى ئىشىڭ ئەمەس. تامام. ئەڭ ئالىي يوليورۇق، بۇرادەرلەر، ھەرگىز سېنىڭ ئىچكى ئىشىڭ ئەمەس. ئالياسكا باياناتى. شۇنداق دەيمىز-دە، ئالياسكا باياناتى. 2021-يىل 3-ئاينىڭ 18، 19-كۈنلىرى بۈگۈن 2 يىلنى مەن ساڭا ۋاقىت تەرىقىسىدە بېرىۋەتتىم، ئەمدى كەل. مەسىلە مۇشۇ يەرگە كەلدى. جاۋاب قىلىش. ۋاڭ يى شۇنىڭ ھازىر بارىمەن، بارمايمەن، چارە يوق، كېلىسەن. كەلمەي چارە يوق، ئەپەندى، ۋاڭ يى ئەپەندى، كەلسەڭ بولىدۇ. بۇ يىل سېنىڭ ئۈچۈن چىقىش يولى. ئانا جاڭ سۈنجې دېدىغۇ مانا. ئىقتىساد تۈگىدى، ئەمدى ئامېرىكىغا ئۆزىنى ئاتتى. تومىڭجۇاڭ پۈتۈن نەرسىنى ئامېرىكىغا تاپشۇردى. بۇ ئامېرىكىغا تاپشۇرغان يەنە نېمىلەر بار؟ بۇ ئالدىمىزدا، قىياس، يا پەرەز بىلەن ياكى تەھلىل بىلەن يەنە ۋەتەنداشلارغا سۆزلەپ بېرىشىمىز مۇمكىن، ۋەتەندىشىم. بۈگۈنكى لېكسىيەلىرىمىز مۇشۇ يەردە ئاخىرلاشتى. سالامەت بولۇڭلار، ۋەتەنداشلار.